اليوم غادي نشوفوا الصفحة 134. Lecture. Lire un texte injonctif. Avant la lecture. J'observe et je découvre. تلاحظ هاد الصورة وغتكتشف. À ton avis, في رأيك de quelle leçon s'agit-il؟ إن درس اللي غادي نشوفو اليوم غتقول له il s'agit de la leçon sur le code de la route. ربما غادي يكون peut-être c'est une leçon sur le code de la route يعني قانون السير لأن كجونا بوليسي كجونا أطفال ما مراش اللي ما متابعش ليه ما غادنش فيه إذا غالبا غتكون على قانون السير. نقولوا une leçon نكتبوها une leçon sur le code de la route. السؤال الثاني et que le texte comporte des passages dialogués. Relève les détails qu'il indique. قال لك في هذا النص باينه فيه كاين حوارات. relève les détails. شنو هما التفاصيل اللي كيبينوا بان كاين حوارات في النص؟ على نطلعوا على النص نديرو طلع عليه. شنو اللي كيبين لك بان كاين حوار هنايا؟ شنو الحاجه اللي ممكن تبين لك بان كاين حوار؟ هما كاين هاد شنو هاد العريضات هادو لي تيغي كيبينوا بان هذا هدار ولا مورا هذا هدار مورا هذا. ديما كيكون عندنا لي تيغي في النص كيبان بان كاين حوار بين الشخصيات اللي كاينه في النص. اذا غنقولوا لي باساج كومونس بار دي تيغي يعني دوك المقاطع ديال هذو ولا الاجزاء ديال النص كتبدا بعريضات. نقولوا لي باساج كومونس كيبداو بعريضات commence par des tirets. السؤال الثالث الأخير اللي قبل القراءة هذيك قبل ما نقراو النص كاع كيكونوا هاد الأسئلة هادو. يقول que représente l'image؟ هاد الصورة هادي شنو كتبين لينا؟ شنو كتمثل لينا؟ نقولو elle représente كتبين لنا دراري كيجريو كيقطعو الطريق وهما كيجريو. représente des enfants نقولو qui traverse en courant وهما كيجريو. يعني متابعين شو كيجريو. غنشوفو دابا لو تكست نقراو لو تكست ونشرحوه. هنا عندنا الطبيعة ديال النص هو نص leçon sur le code de la route وكاين هنا شرطي وكاين أطفال. إذا غالبا غادي يكون c'est un texte injonctif كما شفنا ليه un texte injonctif هو نص زجري نص فيه أوامر وفيه زجر. leçon sur le code de la route درس حول قانون السير. ce matin هذا الصباح mes camarades et moi زملائي وأنا avons couru جرينا pour traverser la rue باش نقطعوا الطريق devant l'école أمام المدرسة car nous étions حيت كنا très en retard معطلين بزاف. l'agent de circulation شرطي المرور qui est posté là tous les jours اللي ديما واقف تما يوميا s'est fâché تقلق. il nous a interpellé وعيط لينا et il nous a dit وقال لينا on ne vous a pas appris à traverser la rue à l'école واش ما علموكمش on ne vous a pas appris ما علموكمش تقطعوا الطريق في المدرسة. واش ما علموكمش زعما في المدرسة أنكم كيفاش تقطعوا الطريق. vous allez finir par avoir un accident غادي تبقاو تا غادي ديروا شي كسيدة. كملتو هكا غتكملوا بشي كسيدة. لي كور تيرميني ملي كملوا الدروس ملي دخلوا زعما المدرسة وكملوا الدروس ديالهم notre professeur nous a dit الأستاذ ديالنا قال لنا les enfants هاو هنا بدا الحوار les enfants il est arrivé quelque chose de grave أيها الأطفال وقعت شي حاجة خطيرة.
l'agent qui surveille la circulation devant l'école الشرطي اللي كيراقب المرور أمام المدرسة est venu me dire Jean et Gali que vous traversez les rues n'importe comment بأنكم كتقطعوا الطرقان كيما بغيتو بأي وجه كيما اش قلت لكم كتقطعوا. Faut-il vous rappeler le code de la route pour les piétons؟ واش ضروري نولي نذكركم بقانون السير بالنسبة للراجلين؟ Cela me paraît nécessaire. هادشي كيبان لي ضروري. خصني مادام ما كتنتبهوش الا هو ضروري خصني نعاود نذكركم بقانون السير للراجلين. هنا يبدا يهضر pour traverser باش نقطعو s'assurer que les feux de signalisation le permettent. نتأكد que les feux de signalisation يعني أضواء ديال المرور يعني feux de signalisation هو داك الضوء اللي فيه الضوء أحمر وخضر وليموني le permettent يعني كيسمحوا به. فوقاش كنقطعوا الطريق لأن ما كيكون الطوموبيلات واقفين عندهم الضوء أحمر حنا كنقطعوا الطريق. Il ne faut pas traverser à l'aveuglette وما خصكش تقطع انت مغمض عينيك بحال راه ما طلع هكلاك عاد شدو الدرب. Même si on est prioritaire واخا نكون عندي الحق مثلا هو شعل مثلا الضوء احمر بالنسبه للطوموبيلات غنشدو نزيد لا خصني نتابع. علاش؟ لان ربما يكون شي سائق اللي ما شدوش الفرامل شي سائق ما منتبهش شي سائق مزروب يعني يقدر يضربك. اذا واخا عندك الحق خاصك تنتبه ماشي تغمض عينيك وتزيد. Il est nécessaire de bien regarder راه ضروري انك تشوف دي دو كوتي انك تشوف الجهات بجوج تشوف على اليمين وتشوف على اليسار دو لا روت ديال الطريق افون دو سونغاجي قبل ما تنخرط في العمليه قبل ما تبدا العمليه ديال التقطيع. امبرانتي لو باساج بور بيتون امبرانتي هي تسلف ولكن هنا كتعني انك تاخذ داك الممر ديال الراجلين بور ترافيرسي لا ري باش تقطع الطريق ماشي بحال هاد الولاد هادو اللي خلاو الممر حداهم قريب ليهم وهما دازو من حدا. Elle est interdit انه ممنوع دو ترافيرسي انك تقطع نامبورت او كيما داروا دوك الاطفال عارفين معايا شقت لك فيما كنتي واقف تقطع لو واخا تكون بعيد خصك تقرب حتى الممر الراجلين وتقطع منه. او نامبورت كومون ماشي عاد تشدو راه ممنوع انك تقطع من اي بلاصه ولا باي طريقه غير تشدو تقطع. Il faut circuler sur les trottoirs et les accotements انك في ما تبقاش مثلا هكا تدور في الطريق كتمشى في الطريق بحال اللي كيديروا شي وحدين كيتمشى بحال ما يرادش البال كاع ما ديهاش كاع في الطوموبيلات خصك فين تمشى في التروطوار وسيركولي سور لي تروطوار دوز فوق التروطوار فوق الرصيف الا كان لما كانش الرصيف كدوز في الجنبات ديال الطريق في الجناب ديال الطريق ماشي وسط الطريق لي زاكوتمون يعني الجناب ديال الطريق. على ديسون دان فيكول من كتنزل من شي مركبه اما طوموبيل ولا كار ولا اي حاجه عاد تنزل منها ولا تران. على ديسون دان فيكول من تنزل خصك il faut regarder خصك تشوف autour de soi تشوف جنابك pour être visible باش تكون مرئي يعني الناس يشوفوك des autres usagers يعني المستعملين الاخرين ديال الطريق يشوفوك تكون visible les autres usagers يعني المستعملين الاخرين ديال الطريق. il faut utiliser خصك تستعمل ايضا لو تروطوار quand il y en a un تستعمل التروطوار رصيف من كيكون شي واحد طلع فوق التروطوار ما تبقاش غتمشى في وسط الطريق. Avant de traverser قبل ما تقطع vous devez vérifier خاصك تأكد qu'aucun véhicule لأن تا مركبة تا سيارة ناريف ما جاية ni à droite ni à gauche لا من اليمين ولا من اليسار طل في اليمين وفي اليسار باش تأكد بأن ما جاية تا سيارة ولا تا مركبة. les trams يعني الترامواي et les trains والقطارات ont toujours priorité sur les piétons ديما عندهم الأسبقية على الراجل يعني شتي تران ولا شتي ترامواي خصك تخليه يدوز ما كاينش عندك الأسبقية نهائيا. هنا vous devez veiller à vous rendre visible خاصك تحرص على أنك تكون مرئي يعني تشاف دي كونديكتور بالنسبة للسائقين. par exemple يعني على سبيل المثال ne pas porter ما تلبسش de vêtements حوايج sombre يعني غامقة à la tombée de la nuit في الليل من كيطيح الليل ما تلبسش حوايج غامقة لأن ما تبانلهمش ديما حلبس حوايج اللي كيبانو مع الضوء ديال السيارات. نعاودو القراءة ديال النص قراءة هادية ومن بعد نقراو قراءة متأنية. Leçon sur le code de la route. Ce matin, mes camarades et moi avons couru pour traverser la rue devant l'école car nous étions très en retard.
L'agent de circulation qui est posté là tous les jours s'est fâché. Il nous a interpellés et il nous a dit: on ne vous a pas appris à traverser la rue à l'école? Vous allez finir par avoir un accident. Les cours terminés, notre professeur nous a dit: les enfants, il est arrivé quelque chose de grave. L'agent qui servait la circulation devant l'école est venu me dire que vous traversez les rues n'importe comment. Faut-il vous rappeler le code de la route pour les piétons? Cela me paraît nécessaire. Pour traverser, s'assurer que les feux de signalisation le permettent. Il ne faut pas traverser à l'aveuglette, même si on est prioritaire. Il est nécessaire de bien regarder des deux côtés de la route avant de s'engager. Emprunter le passage pour piétons pour traverser la rue. Il est interdit de traverser n'importe où et n'importe comment. Il faut circuler sur les trottoirs et les accotements. À la descente d'un véhicule, il faut regarder autour de soi pour être visible des autres usagers. Il faut utiliser le trottoir quand il y en a un. Avant de traverser, vous devez vérifier qu'aucun véhicule n'arrive ni à droite ni à gauche. Les trams et les trains ont toujours priorité sur les piétons. Vous devez veiller à vous rendre visible des conducteurs. Par exemple, ne pas porter de vêtements sombres à la tombée de la nuit. On va lire maintenant lentement, mot par mot. Leçon sur le code de la route. Ce matin, mes camarades et moi avons couru pour traverser la rue devant l'école car nous étions très en retard. L'agent de circulation qui est posté là tous les jours s'est fâché. Il nous a interpellés et il nous a dit: on ne vous a pas appris à traverser la rue à l'école. Vous allez finir par avoir un accident. Les cours terminés, notre professeur nous a dit: les enfants, il est arrivé quelque chose de grave. L'agent qui surveille la circulation devant l'école est venu me dire que vous traversez les rues n'importe comment. Faut-il vous rappeler le code de la route pour les piétons? Cela me paraît nécessaire. Pour traverser, s'assurer que les feux de signalisation le permettent. Il ne faut pas traverser à l'aveuglette, même si on est prioritaire. Il est nécessaire de bien regarder des deux
côté de la route avant de s'engager. Emprunter le passage pour piétons pour traverser la rue. Il est interdit de traverser n'importe où et n'importe comment. Il faut circuler sur les trottoirs et les accotements. À la descente d'un véhicule, il faut regarder autour de soi pour être visible des autres usagers. Il faut utiliser le trottoir quand il y en a un. Avant de traverser, vous devez vérifier qu'aucun véhicule n'arrive ni à droite ni à gauche. Les trams et les trains ont toujours priorité sur les piétons. Vous devez veiller à vous rendre visible des conducteurs. Par exemple, ne pas porter de vêtements sombres à la tombée de la nuit. نشوفوا الآن الأسئلة نجاوب عليها. شوفوا je lis et je comprends. أقرأ وأفهم. قالك où se déroule فين كتوقع la scène المشهد avec l'agent de police مع شرطي مع رجل الشرطة. فين كتوقع هذا المشهد هذا فين كاين؟ واش في ساحة المدرسة واش في الشارع واش فين كتوقع هذا الشيء؟ نقولوا la scène se déroule au milieu de la rue وسط الطريق. la scène نقولوها من هنا نتم السؤال se déroule au milieu يعني في وسط de la rue يعني هذا الشيء هذا المشهد ولا هذا الحدث كيوقع في وسط الطريق. السؤال اللي موراه قال quels sont les personnages du texte شكون هما الشخصيات ديال النص. غنقولوا اسيدي غنبداو من هنا نقولوا نبداو من اللور باش تقادنا. غنقولوا لاجون دو سيركيلاسيون شرطي المرور. شكون ايضا لي زيليف يعني الاطفال التلاميذ. اي شكون اللي دخل وقال لهم في القسم راه درتو واحد الخطا كبير اي لو بروفيسور الاستاذ ديالهم دخل قال لهم راه درتو واحد الخطا يبداو قداش. شنو السؤال السادس كيقول pourquoi l'agent de police s'est-il plaint au professeur. علاش شرطي المرور ولا رجل الشرطه تشكى بلانت هي الشكايه تشكى للاستاذ. علاش؟ parce que les élèves traversent la rue sans respecter le code de la route. لأن التلاميذ كيقطعوا الطريق بلا ما يحترموا قانون السير. parce que les élèves نقولوا traversent la rue sans le moindre respect ولا أقل أدنى احترام ولا نقولوا sans respecter le code de la route قانون السير de la route. نكتبوها هنا باش نكتبوها مرتاحة ما بايناش نكتبوها هنا le code de la route.
ندوزو للأسئلة الأخرين. السؤال 7 و 8 و 9 و 10 باقي حنا في الصفحة 134. هنا قالك السؤال 7 قالك دو كيل كود دو لا روت فا بارلي لو بروفيسور. هنا قانون السير اللي يهضر عليه الأستاذ. الأستاذ غادي يهضر غير على لو كود، راه قالها لهم، قال لهم واش خصني نذكركم بقانون السير للراجلين، لو كود دو لا روت pour piétons. les piétons يعني الناس اللي كيستعملوا غير رجليهم، les piétons. code de la route pour piétons. السؤال الثالث قال لك كيس كان بيتون. شكون هو لو بيتون؟ الراجل هو الشخص اللي كي سيركول، كيتمشى ابيي يعني برجليه، غير على رجليه في الطريق، سيغ لا فوا مثلا في الطريق. السؤال التاسع كو ريسك طون، اشنو اللي كيهددنا؟ لو ريسك هو التهديد. سي اون نو ريسبكت با لو كود دو لا روت، شنو اللي كيهددنا لما احترمناش قانون السير؟ قالها لهم واحد النهار غادي نديرو شي كسيده. on risque de se faire écraser par un véhicule. شي طوموبيلات معسنا ولا نديرو une accident. نقولو faire un accident نديرو واحد حادثة. accident مذكر ماشي بحال في العربية كنقولو حادثة سير، faire un accident. هنا السؤال العاشر قال quelle précaution faut-il prendre le soir. النص كاين فيه كيقول لك خذ شي احتياطات في الليل. quelle précaution faut-il prendre le soir، شنو الاحتياطات اللي خصك دير في الليل؟ لا تذكرتو قال لهم بانك خصك تحدي شنو كتلبس، حوايجك اللي كتلبسهم باش تقدر تكون visible. il faut se rendre visible. نقولو il faut انك يشوفوك se rendre les conducteurs، الناس اللي كيسوقوا يشوفوك، حيت كاين اللي كيكون عنده الضوء ناقص الطوموبيل ولا هادي. visible des conducteurs ديال السائقين تولي كتشاف لهم. ندوزو الصفحة اللي موراها الصفحة 135. هنا نشوفو جودي اي جيكري ريبون كيستيون سويفونت، جاوب على هاد الأسئلة التالية. ياك دو كيل كود est-il question dans le texte؟ في هاد النص هذا شنو هو قانون السير اللي كنناقشو؟ إذا غنقولو بأن اللي يهتم به التكست هو لو كود دو لا روت بور بيتون. غنقولو il s'agit du code de la route pour piétons يعني للراجلين، الناس اللي كيتمشاو على رجليهم، كيفاش يتعاملوا مع الطريق. السؤال 12 quel est le titre du texte؟ شنو هو عنوان النص؟ نقولوه من النص la leçon du code de la route. نمرة de quel type de texte s'agit-il؟ هنا نوع من النصوص اللي شفنا دابا. هذا سي ان تكست ماشي اكسبليكاتيف ماشي انفورماتيف، سي ان تكست انجونكتيف يعني زجري، فيه اوامر وفيه تحذيرات وفيه il s'agit d'un texte injonctif. سؤال 14 شنو كيقول؟ سؤال 14 كيقول que remplace nous dont nous étions très en retard. شنو ملي قالت هذيك حنا كنا معطلين بزاف، واش كي رومبلاسي؟ شنو كيعوضنا؟ رومبلاس لي زيليف، يعني لي زيليف كانوا اون روتار كيقول حنا كنا معطلين بزاف، لان هذا هو المبرر اللي عطاه انه يجري في الطريق كتعطلنا على المدرسه. نو رومبلاس تعوضو هو ضمير اللي
كيعوض التلاميذ remplace les élèves يعني نحن التلاميذ. يقول لك pourquoi le professeur parle-t-il aux élèves du code de la route pour piétons؟ علاش هضر معاهم على قانون السير للراجلين؟ هضر معاهم باش يعلمهم، لان تشكلوا البوليسيين هضر معاهم باش يعلمهم كيفاش يقطعوا الطريق وكيفاش يتمشاو، لانهم هما راجلين ماشي عندهم طوموبيلات. اذا غادي يهضر معاهم على قانون السير بالنسبه للراجلين. نقولوا pour leur apprendre باش يعلمهم comment traverser la rue باش يقطعوا الطريق et comment وكيف سيركولي كيفاش يتمشاو كيفاش نقولها حتى الدراري يتسكلوا يتمشاو في الطريق يقطعوا الطريق يدوزو من هنا يدوزو من هنا يدوزو في التروطوار انهم يحترموا هادي يحترموا هادي يعني سيركولي سير. Le code de la route ne concerne pas seulement les piétons. Qui d'autre؟ قانون السير ما كيهمش غير الراجلين، شكون اخرين اللي كيهمهم؟ كيهم ايضا من غير الراجلين من غير لي بيتون كيهم لي اوتوموبيليست يعني سائقي السيارات، ولا تقول لي كونديكتور زوتوموبيليست اي لي سيكليست الناس اللي كيمشيو على الدراجات، اما الدراجات الناريه او الهوائيه اللي عندهم ماطر ولا بسكليتات لي سيكليست. ندوزو لجونغيشيمون ليكسيك اغني المعجم ديالي. قالك لو كود دو لا روت قانون السير شنو هو؟ هو مجموعه اونسومبل دي ريغل، مجموعه ديال القواعد دو سيركيلاسيون ديال السير